نہ گندے نا؟ بغیر ستون پیداک کرتگ۔ بغیر ستون جوڑی کرتگ۔ آسمان چینکدر برزاں؟ سبع سماوات طباق۔ اللہ چیلنج۔ ہفت طبق چک مہ چکیں۔ ہفت طبق نہ، برو حساب کن بیا بگو نہ ہفت طبق۔ پہ دلیل و حجت پیش دار۔ اگر نہ حقیقت وہ ہمشہ کہ ہفت طبق۔ و اگر اے پراہ پہنادیں کائنات تہا، تہ خلا تاں، استار تاں، کجا تاں، کجا کہ تو روئے او بنی آدم۔ سائنسی گپاں کہ مئے عام مردمانی ذہن ءَ نہ آیاں۔ ایک آسمان آنا اللہ بغیر ستون پیدا فرمائیں تو ڈیکی ستونی چیزے نیست کہ آیاں بداری۔ گندتی ہم۔ آسمان گندتی۔ وألقى في الأرض رواسي أن تميد۔ و زمین سرا بلاہ بلاہیں کوہان آورتا و دور دات۔ اے ہمالیہ۔ اے نظر کجام بنت، اے کجام بنت، اے باتیل، اے مزن پشت، اے فلان، اے نہنگ، اے طرف کور، آ گورے کور، راس کوہ، چے چے ہزارے کوہ، تفتان، چے چے۔ ماشاءاللہ، بلوچستان و ایوکیں کوہ، و کوہ سلیمان پدا و۔ حضرت سلیمان علیہ السلام نام آئے۔ اے کوہان آورت و زمین سرا ایر دات، ایر کرت و دور دات، أن تميد بكم، تاکہ شمارا مزوری تو چپی مبی۔ اے کوہان زمین توازن داشتہ، زمینش برابر داشتہ۔ اے معدنیات زمین توازن سبب۔ اے کوہ زمین توازن سبب۔ تئے انسان کہ چونڈان و دران و ریچان و درکنان ہے، اے توازن و برابری یک وڑی چوٹ بی۔ ہمے خاطر انون دنیا نظام اگر پچارے، طبعیات تہا تباہی پچارے، ماحولیات تباہی پچارے، درو انسان وتی کرتگی۔ اللہ کلام کدی فرمان، قرن دیر کہ ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس۔ وبث فيها من كل دابة، زمین سرا ہر پیمیں حیوان و دلوتی تالان۔ یکے تئی لوگا بستہ، یکے ڈنا یلہ انت۔ تئی بوا گندی چہ میلانی میل چہ ہمودا تراس کن برک ندارے۔ یک ہشترے ترے داتا، یک ہشترے جنگل یلہ انت۔ آ جنگل ہشتر چونکہ سواری نہیں، پمشا آرے چو جوڑ ہم نہ کرتا کہ کسی آرا بگیر تو راہ تو جول کن تو سوار۔ یک ہرے تئی بنجاہ بستا، یک ہرے اللہ یلہ داتا۔ ہسپے، گوکے، گامیشے، آسکے، قسم قسم، سبحان اللہ۔ در پیدا فرماتے۔ بث فيها من كل دابة وأنزلنا من السماء ماء، چہ آسمان من آپ۔ اللہ فرمانے کہ آپ ایر رہتا، فأنبتنا فيها من كل زوج۔ ہمیں آپ سببا چہ اے زمین ءَ قسما قسمیں ڈولداریں، براہداریں، اہمیں چیز، او انسان، من پہ تو پیدا فرمائینتگاں، رودینتگاں من۔ اللہ فرمان کہ منی رودینتگیں، انبتنا۔ من اللہ کاریں کہ من ایشاں رودینتگ۔ تو اے رودینے؟ ما كان لكم أن تنبتوا شجرها۔ دگہ جاہے ہستیں اللہ۔ شما کجا وسیں کہ شما درہچ و دار برودینے، کہور برودینے، کلیر برودینے، گز برودینے، کنر برودینے؟ شما دست۔ هذا خلق الله۔ ہمیشہ اللہ پیدا کرتگیں چیز۔ اے تمام مخلوقات اللہ پیدا کرتگینا، نو بیائیت ادا۔ فارونی، بیائیت منا پیش بدارے، ماذا خلق الذين من دونه، آ کہ ابید خدایاں کہ شما آیاں درجہ دیت خدایی و معبودی، آیانی پیدا کرتگین چیزی منا پیش بدارے۔ چہ ہما مشرک کہ لات و عزی نام پہ وتا بتش جوڑ کرتگ، چہ ہما بدبختیں عہد و زمانگی مردم کہ وتا مسلمان ہم گوشیت، بلے کپتہ قبری سرا۔ پیش بدار، آیانی جوڑ کرتگیں چیزے۔ قدرتی اے شرک و اے شرکی اے چیز مسلمانانی دنیا تا کنڈ کنڈ ہست۔ مئے سر کپت یک سالے انڈونیشیا۔ دنیا ءِ ہر کنڈ۔ ہمودا اے خدائے بندے ہیں۔ اے اسلام انقدر ہزار کیلومتر تا شما اتو سر بو، شما پدا ہمودا ہم گپت و شرک و بدعت ما۔ ارونی ماذا خلق الذین من